فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، يەنە بىز ھەر قېتىمقىدەك بۇ قېتىملىق پروگراممىمىزغا ھۆرمەتلىك ئۇستازىمىز ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. خوش كەلدى. قازى ھەم رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىز، ئەمدى ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ھەر قېتىم قېرىنداشلىرىمىزنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بېرىپ كېلىۋاتىمىز. بۈگۈنكى ماۋزۇمىز بولسا يەنە ۋەتىنىمىزدىكى ياشلاردىن سورالغان سوئال. بۇ سوئال ئەمدى بىر سوئال بولغان تەقدىردىمۇ، ئەمما لېكىن بۇنىڭ ئىچىدە نەچچە شاخچە سوئاللار بىر ئۇزۇن شەكىلدە سورىلىپتۇ. بۇنى بىراقلا مۇشۇ كەلگەن شەكىلدە ئوقۇپ ئۆتىمەن. ئۇنىڭ كەينىدىن ئۇستازىمىز جاۋاب بېرىپ ئۆتىدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار. يېقىندىن بۇيان ۋەتىنىمىزدە تۈركىيەلىك مۇستافا ئىسلام ئوغلى ئىسىملىك ئالىمنىڭ دەرسلىرى تارقالماقتا. بۇرۇن تۈركچە بولغان بولسىمۇ، ھازىر ئۇيغۇرچە تەرجىمىلىك قىلىپ كەڭ تارقىتىلماقتا. ئۇنىڭ دەرس ۋە پىكىرلىرىنىڭ تارقىلىشىغا، كەچۈرۈڭلار. ئۇنىڭ دەرس ۋە پىكىرلىرىنىڭ تارقىلىشىغا تۈركىيەدىكى ئۇ ئادەمنىڭ مەستانىلىرى جىددىي كۈچ چىقارماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ ئادەمنىڭ ئەھلى سۈننەت ئەقىدىسىگە خىلاپ بولغان پىكىرلىرىمۇ قاتتىق مۇنازىرە قوزغىماقتا. سوئالىم شۇكى، تۆۋەندە پەقەت پىكىرلىرىدىن ئۆرنەك شەكلىدە مىسال بولۇشى ئۈچۈن ئەۋەتكەن ئۇلىنىشلاردا سۆزلەنگەن پىكىرلەرگە ئىگە بىر كىشىنىڭ دەرسلىرىدىن پايدىلىنىشقا بولامدۇ؟ ئۇنىڭ بىز ئۇيغۇرلارغا ئېلىپ كېلىدىغان زىيىنى پايدىسىدىن كۆپ بولامدۇ قانداق؟ بۇ ئادەمنىڭ سۆز قابىلىيىتىنىڭ ياخشى، ئەدەبىياتقا ئۇستىلىقى بىلەن تەسىرلىك سۆزلىرىگە ئىشىنىپ كەتكەن كۆپ سانلىق ياشلىرىمىز ئۇ ئادەمنىڭ ھەرقانداق پىكىرلىرىنى قاتتىق قوغدىماقتا ۋە ئۇنى بىردىنبىر توغرا قاراش دەپ قارىماقتا. ئەجەبا تۆۋەندىكى ئۇلىنىشلاردا ئۇ ئادەم سۆزلىگەن مەسىلىلەر ئەسلىدە بىز ئۇيغۇرلار تارىختىن بۇيان ئىمان ئېيتىپ كېلىۋاتقان، ھېچكىم ئەكسىگە گەپ قىلىپ باقمىغان مەسىلىلەر ئىدى. ئەمدىلىكتە بۇ مەسىلىلەر ئوچۇقتىن ئوچۇق ئىنكار قىلىنماقتا ۋە ئۇلارنىڭ خۇراپە ئىكەنلىكى تىلغا ئېلىنماقتا. شۇڭلاشقا ھۆرمەتلىك ئالىملىرىمىزدىن بۇ مەسىلىگە جىددىي قارىشىنى ۋە تۆۋەندىكى ئۇلىنىشتىكى فىلىملەرنى كۆرۈپ، مۇشۇ ئېتىقادتا بولغان ياكى سۆزلىگەن كىشىنىڭ ئىسلامدىكى ھۆكمىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئوچۇق شەكىلدە ئوتتۇرىغا قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا بۇ ئادەمنىڭ دەرس ۋە كىتابلىرىنى تارقىتىشنىڭ ھۆكمى ئۈستىدىمۇ جاۋاب بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. چۈنكى بەزىلەر سەن ئۇنىڭ ياقتۇرمىغان پىكىرلىرىنى ئالماي، قالغانلىرىنى ئالساڭ بولىدىغۇ دېگەندەك سۆزلەرنى قىلماقتا. يەنە، يەنى مېغىزنى چېقىپ، شاكىلىنى تاشلىۋەت دېمەكتە. ئەمما بۇ دىن ھەققىدە كۆپ مەلۇماتى بولمىغان كۆپ ساندىكى ياشلىرىمىزغا نىسبەتەن مۇمكىن ئەمەس. ئۇلار ئۇنىڭ سۆزىنى پۈتۈنلەي دىن مۇشۇكەن دەپلا قوبۇل قىلىدۇ. ئاخىرىدا تۈركىيەدىكى ئالىملىرىمىزدىن بۇ ئادەمنىڭ مەستانىلىرىگە نەسىھەت قىلىشنى ئۆتۈنىمىز. ئەلۋەتتە، ھەرقانداق بىر كىشىنىڭ بارلىق سۆزلىرى باتىل بولمايدۇ. 1 سائەتلىك، ھەتتا 10 سائەتلىك سۆزدە بىر ئىككى ئېغىز باتىل پىكىرنى سىڭدۈرۈۋالسىمۇ، ياشلىرىمىزنى خېلى ئېغىر زەھەرلىگەن بولىدۇ دەپ قارايمىز. ھۆرمەتلىك ئۇستازلاردىن بۇ ئۇلىنىشتا بېرىلگەن مەسىلىلەر ھەققىدە ئىسلامنىڭ كەسكىن ھۆكمىنى بايان قىلىپ بېرىشىنى سورايمىز. دەپ بۇ يەردە بىر قانچە پۈتۈنلەي شۇ ئادەمنىڭ دەرسلىرىنىڭ توردا قويۇلغان شەكىلدىكى لىنك، يەنى ئۇلىنىشلىرىنى ئەۋەتكەن. بۇنى بىز ھەممىنى چۈشۈرۈپ قارىدۇق، ئەمما لېكىن بۇ يەر تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە ھەممىنى بىردىن بىر قويۇش ئۇزۇن ۋاقىت ئالغانلىقى ئۈچۈن پەقەت شۇ ئۇلىنىشتىكى بېرىلگەن پىكىرلەر، نېمە دەپ سۆزلەنگەن نەرسىلەرنى بۇ يەردە سوئال قىلىپ شەكىلدە قويدۇق. مەسىلەن، ئىمام مەھدى ئەلەيھىسسالام، دەججال، ئىسا ئەلەيھىسسالام قاتارلىقلارغا ئىمان ئېيتماسلىق، يالغان دەپ قاراش، خۇراپە دەپ ئېتىقاد قىلىشنىڭ ئىسلامدىكى ھۆكمى، ئۇنىڭ كەينىدىن ھەيزدار ئايالنىڭ روزا تۇتسا بولىدىغانلىقى ھەققىدىكى سۆزلەرگە نېمە دەيمىز؟ قازا ۋە قەدەرگە ئىمان ئېيتماي، ئۇنى ئۈممەتنىڭ بېشىغا كەلگەن سىياسىي مەسىلە دەپ قاراشنىڭ ئىسلامدىكى ھۆكمى، مۇشۇلارنى توختىماي سۆزلەپ يۈرگەنلەرنىڭ ئىسلامدىكى ھۆكمى نېمە ئەمدى؟ بىز بۇلارنى مۇسۇلمان دەپ يۈرەمدۇق ياكى ئۇلارنىڭ باشقىچە ئىسمى بارمۇ؟ مەھدىگە ئىشەنمەيدىغانلىقىنى ئاشكارىلىغان شەكىلدىكى سۆزلىرى، ئىمام مەھدى ئەلەيھىسسالام ئاخىر زاماندا چىقىدىغان، بۇ يوق گەپ بۇ دېيىشى، دەججال ۋە ئىسا ئەلەيھىسسالامنىڭ چىقىدىغانلىقىغا ئىشەنمەسلىكى، قىيامەتنىڭ ئالامەتلىرى ئەمەس دەپ قاراشلىرى دېگەندەك بۇ شەكىلدە. تەقدىرگە ئىمان ئېيتىش مەسىلىسىنىمۇ سىياسىي مەسىلە دەپ قاراش دېگەندەك، بۇنىڭدا ئۇنىڭ كەينىدىن باشقا يەنە بېرىپتۇ، بۇنى تىلغا ئالمىساق، مەسىلەن، بۇخارىي، مۇسلىم ۋە ئىمام شافىئىغا، ئاللا ئۇلاردىن رازى بولسۇن، ئەدەپسىز سۆزلەر ئىشلەتكەن فىلىملىرىنىڭ لىنكلىرىنى، ئۇلىنىشلىرىنى ئەۋەتىپتۇ. ساھابە ھەققىدە گەپ قىلغاندا ناھايىتى كۆرسەتمىگەن ھۆرمەتنى، ئۇلارغا بىلدۈرمىگەن ھۆرمەتنى، مەسىلەن، تۈركىيەدىمۇ نۇرغۇن ئۆلىمالار تىللايدىغان، بۇنى بۇزۇق ئىنسان دەپ قارايدىغان، مەسىلەن، ئەلى شەرىئەتى دەپ سۆزلىگەن بۇ ئادەمنى قاتتىق ماختاپ، ئېسىل سۆزلەر بىلەن سۆزلىگەنلىكى ئۇستازىم دەپ دېگەندەك نۇرغۇن فىلىملەرنى يوللىغان. ئەمدى بۇ فىلىملەرنىڭكى ھەممىسىنى بۇ يەردە قېرىنداشلارغا كەلتۈرۈپ ئولتۇرۇشقا ۋاقىت كەتكەنلىكى ئۈچۈن پەقەت شۇ فىلىملەردە سۆزلەنگەن پىكىرلەرنىڭكى قانداق قارىلىدىغانلىقى ھەققىدىلا سوئال سورىدۇق، ھەم مۇشۇنىڭغا بىراز چۈشەنچە بەرگەن بولسىلا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. بىز قېرىندىشىمىزنىڭكى سورىغان سوئالىغا جاۋاب بېرىشتىن بۇرۇن، خەلقىمىزگە، مۇشۇ ئىستىقلال تېلېۋىزورىنى كۆزىتىۋاتقان قېرىنداشلارغا بىر ھەقىقەتنى ئەۋۋەل خاتىرىلىتىپ ئۆتۈشىمىز لازىم. خوش. ئەمدى پەيغەمبىرىمىز پەيغەمبەرلەپ كېلىپ ئىسلامىي دەۋەتنى دۇنياغا ئوتتۇرىغا قويغاندىن باشلاپ، بۈگۈنگە قەدەر ئۆزىنى ئىسلامىي ساھەدە تۇتۇپ، ئۆزىنى ئىسلامغا خىزمەت قىلىپ كېلىمەن دەپ، ئىسلامغا خىزمەت قىلىۋاتىمەن دېگەن ھېسسىياتتا كېلىۋاتقان كىشىلەرنىڭ ئىچىدىن قاندىقى بولسا بولسۇن، ھەر قاندىقى، مەن كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسى بويىچە ماڭىمەن. پەيغەمبەرنىڭ يولىدا ماڭىمەن، مەن پەيغەمبەرنىڭ ۋارىسىمەن. مانا ئىسلامنىڭ تەلىماتى مانا بۇ دېگەن بۇ شوئارنى ئوتتۇرىغا قويۇپ كەلگۈلۈك. خوش. بۇنى تا پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدىن بۈگۈنگە قەدەر ھەر قايسى دەۋردە كەلگەن، ھەر قايسى ساھەدىكى ئادەملەر مۇشۇ داۋانى گەپ كېلىدۇ. مەسىلەن، ئەھلى سۈننە ۋەل جامائە ئۆزىنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرى، تۇتۇپ ماڭغان يولىنى ئىسپاتلايدىغانغا قۇرئان، ھەدىستىن نۇرغۇن دەلىل كەلتۈرۈپ، ئەڭ ساغلام، ئەڭ توغرا بولغان ئىسلامىي چۈشەنچە بۇ، مۇشۇ بويىچە ماڭىمىز دەپ بىر پىرىنسىپنى ئوتتۇرىغا قويغان بولسا، شۇ ۋاقىتتا ئوتتۇرىغا چىققان مۆتەزىلىلەر گۇرۇھى ھەم، ئۇلىمۇ بىز ئاللانىڭ دىنىغا خىزمەت قىلىمىز، مۇسۇلمانلارغا ھەقنى چۈشەندۈرىمىز دەپ كېلىپ، بىز قۇرئان ھەدىس بويىچە ماڭىمىز دېگەن شوئارنى كۆتۈرۈپ چىقىپ، ئېتىزال مەزھىپى، مۆتەزىلە پىكرىنى ئوتتۇرىغا قويغانلىق، ئۆزىنىڭ شۇ پىكرىنى ئىسپاتلاش ئۈچۈن قۇرئان ھەدىستىن دەلىل كەلتۈردۇق. شۇنىڭدەك دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا تارقالغان ئۆزىنى ئەھلى تەسەۋۋۇپ دەپ ئاتىغان بۇ ئېقىمدىكىلەر، بىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىدىن قەتئىي چىقمايمىز، ئاشۇ بويىچە ماڭىمىز. خوش. دېگەن شوئارنى ئوتتۇرىغا قويۇپ، ئۆزىنىڭ قىلىۋاتقان ئىشى، دەۋاتقان گەپلىرىگە كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادىن دەلىل كەلتۈرۈپ، كىشىلەرنى قايىل قىلىشقا تىرىشىپ كەلگۈلۈك. خوش. شۇنىڭدەك سەلەپىي ئېقىمدىكىلەرمۇ، مەيلى باشقىلار تەرىپىدىن ئاتالغاندەك ۋاھابىي دەپ ئاتالسۇن، مەيلى سەلەپىي دەپ ئاتالسۇن، بۇلارمۇ ئۆزىنىڭكى ئوتتۇرىغا قويغان بارلىق پىكرىنى بىز قۇرئان ھەدىسكە خالىس خىزمەت قىلىۋاتقانلار بىز، بىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىدىن چىقمايمىز دېگەن شوئارنى ئوتتۇرىغا قويۇپ، ئۆزىنىڭ دەۋاتقان پىكرى ئىشىغا قۇرئان ھەدىستىن دەلىل كەلتۈرۈلۈپ، بىزنىڭ خەلقىمىزنى، پالانى مۇنداق دەپتۇ، ئايەت ھەدىستىن دەلىل باركەن يا دېگەن ئاڭلا بار شۇ. دېمەكچى بولغىنىم، ھەر قانداق ئېقىم، مەيلى ئەھلى سۈننە ۋەل جامائە بولسۇن، مۆتەزىلىلەر بولسۇن، خاۋارىجلار بولسۇن، شىئىلار بولسۇن، رافىزىلار بولسۇن، ھازىرقى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تارقىلىۋاتقان ھەر قايسى جامائەتنىڭ يېتەكچى جامائەتلىرى بولسۇن، ھەممىسى زادى شۇنى دەۋا بىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ كۆرسەتمىسى بويىچە ماڭىمىز دەيدۇ. ئايەت ھەدىستىن دەلىل كەلتۈردى، ئۆزىنىڭ ئىددىئاسىنى ئوتتۇرىغا قويۇپ ئىسپاتلاش ئۈچۈن زادى. توغرا. بۇ بىر يانلىق. ئەمما كىمنىڭ ئوتتۇرىغا قويغان پىكرى ئەڭ مۇناسىپ؟ بۇنى تارتىتقان تارازۇ كىتاب، سۈننەت، يەنى قۇرئان، ھەدىس. خوش. ئەمدى قۇرئان، ھەدىسكە كەلسەك، بۇنى ئاش ئېقىمىنىڭ ھەممىسى ئۆزىنىڭكى تۇتۇپ ماڭغان يول بويىچە چۈشىنىدىغانلىق. خوش. ھەدىسنى ئۆزىنىڭ ئىددىئاسىغا كەلسە ئېلىپ، بولمىسا رەت قىلىقلىق. ئەمدى بۇ قۇرئان ھەدىسكە دەيدىكەن ماقۇل ھەممىسى. قۇرئان ھەدىس ھەممىسى ئۆزىنىڭ تەسەۋۋۇرىغا كۆرە چۈشىنىشكە تىرىشىدىكەن. بىز نېمىنى ئاساس قىلىپ ماڭساق، ھەقىقىي نىجاتقا ئېرىشىمىز دېگەن مەسىلە كەلگەندە، مانا بۇ مەسىلە ھەققىدە ھەر بىر مۆمىن مۇسۇلمان ئالاھىدە ئويلىنىشى لازىم. زاتى ھەممە ئېقىم ئۆزىنىڭ گېپىگە قۇرئان ھەدىستىن دەلىل كەلتۈرىدۇ. ئۆزىنىڭ گېپىدە مېنىڭ راست دەيدۇ. ئۇنداق دېمىسەم، زات ئۆزى ئاش ئېقىمنى راست دەپ قوبۇل قىلىپ قالغاندا ئۇ. ئۇنداق بولماي قاپ قالسا، ئۇچاپ دەۋەت قىلىپ يۈرمەيدۇ باشقىنى. خوش. ئەمما بىز ئاش ئوتتۇرىغا چىققان ئېقىمنىڭ ھەممىگە ئەگىشەمدۇق؟ سىز مۆتەزىلىلەرنىڭ پىكرى، بۇنىڭكى نۇرغۇن ئايەت، ھەدىسلەر، ئەقلىي دەلىللىرى باركەن، دەلىل يامان كۈچلۈككەن دەپ مۆتەزىلىلەمدۇق؟ شىئىنىڭ پىكرىنى كۆرسەك، ئۇنىڭمۇ دەلىلى بار. بۇنىڭمۇ ئايەتتىن دەلىلى باركەن، بۇنىڭ گېپى راستكەن دەپ شىئە بولامدۇق؟ خاۋارىجنىڭ گېپىنى ئاڭلاپ، خاۋارىج. يەنە بىر پىرقىنىڭ پىكرىنى ئاڭلاپ، ئۇنى قوبۇل قىلىش لازىممۇ؟ بۇ توغرا ئەمەس-دە. خوش. مەسىلەن، بىز كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللا پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئاساسىي قانۇنى، ئاساسى. بۇنى چۈشىنىش دېگەندە كىمنىڭ ئۇسلۇبى بويىچە چۈشىنىش. خوش. مانا بۇ ئەڭ مۇھىم مەسىلە. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە، سىلەر ما ئىلىمنى كىمدىن ئېلىۋاتىسىلەر، مانىڭ قاراڭلار دەگلىك. خوش. بىز بۇ نۇقتىغا دىققەت قىلىشىمىز لازىم. مۇشۇ نۇقتىغا دىققەت قىلالىغاندا، بىز ھەق يولدىن ئازمايمىز، ئىنشائاللا. بۇ ھەقتىكى قۇرئان ھەدىسنى چۈشىنىش ئەڭ توغرا بىر شەكىلدە، كۈندىلىك ھاياتىغا تەتبىقلاش، ئىسلام دىنىنى ئاللا تەرەپتىن پەيغەمبەرگە يەتكۈزۈلۈپ، پەيغەمبەردىن ئەڭ مۇكەممەل بىر شەكىلدە توغرا چۈشىنىپ ئەمەل قىلىپ مېڭىشتا، شۇلارنىڭ ئىچىدىن كىم بىزگە تولۇق ئۇستاز بولالايدۇ؟ بۇنىڭغا قاراش لازىم. بىر مەسىلەن، مۇسۇلمانلار كىم بىر نەرسىنى دەپ ئۆزىنىڭ تەسەۋۋۇرىغا كۆرە دەلىلنى كەلتۈرسە، كەينىدىن كېتىۋېرىش لازىممۇ؟ يا شۇنىڭ ئۈچۈن ئۇستازقىنى تاللاپ ئۇستاز تۇتۇش لازىممۇ؟ مەسىلە بۇنىڭدا. نۇرغۇن قېرىنداشلىرىمىز، مەيلى مەلۇم بىر سەۋىيەدە ئەھلى بولغان قېرىنداشلار بولسۇن، باشقىلار بولسۇن، مۇشۇ نۇقتىغا دىققەت قىلماي قاپ قالغانلىق. بىزنىڭ مۇشۇ جەھەتتىن كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى ئەڭ ياخشى، توغرا چۈشەنگەن، مۇكەممەل ئەمەل قىلغان، ئىسلام دىنىنى ھەقىقىي ۋەكىللىك قىلالايدىغان، بىزگە ئۇستاز بولالايدىغان كىشىلەر سەلەپ سالىھىنلار. خوش. بىز سەلەپ سالىھىننىڭ يولىدا ماڭىمىز. قۇرئان، ھەدىس چۈشۈۋاتقان دەۋرگە بۇلارنىڭ دەۋرى ئەڭ يېقىن، شۇ دەۋردە ياشىغان بۇلار. خوش. شۇ قۇرئان ھەدىسنى ئەڭ توغرا چۈشىنىۋاتقانلار، ھېچقانداق غەلغەش ئارىلاشمايۋاتقان ساپ دەۋردە ياشىغانلار بۇلار. بىزنىڭ ئاساسىمىز قۇرئان ھەدىس. قۇرئان ھەدىسنى چۈشىنىش بىزنىڭ ئۇستازىمىز سەلەپى سالىھىنلار. سەلەپى سالىھىن. بىز شۇ سەلەپى سالىھىننىڭ يولى بويىچە ماڭساق، نىجاتلىققا ئېرىشىمىز. ئەگەر ماۋۇنىڭ گېپى چىرايلىق ئىكەن، ماۋۇنىڭ گېپىنى قايىل قىلىپ مەنتىققە ئۇيغۇن ئىكەن، ماۋۇ مۇنداق ئىكەن، ماۋۇ مۇنداق ئىكەن دەپ چەتنىگىلى تۇرساق، ئۆزىمىز خالاپ خالىماي، ھەقنى تاپىمەن، ئاللانىڭ رىزاسىغا يېتىمەن دەپ كېتىپ بېرىپ، باشقا يوللارغا كىرىپ قالىمىز. بۇ مەسىلە ھەققىدە بىز سەلەپنىڭ يولىدىن چىقماسلىق لازىم. ئەمدى مەسىلىلەرنى قانداق بىر تەرەپ قىلىمىز؟ بۇنىڭ كەلگەندە، سەلەپنىڭ دەۋرىدە ئوتتۇرىغا قويۇلۇپ، مۇھاكىمە قىلىنىپ بولغان ھەر قانداق مەسىلىگە نىسبەتەن شۇ بويىچە كېتىۋېرىمىز. خوش. مەيلى ئېتىقادىي، مەيلى پۇرۇئىي مەسىلە بولسۇن. ئەنە سەلەپ سالىھىننىڭ دەۋرىدە تېخى مەۋجۇت بولمىغان، كېيىنكى دەۋرلەردە مەۋجۇت بولغان مەسىلىلەر بولسا، بۇنداق مەسىلىلەر ئېتىقادىي مەسىلىدە كۆرۈلمەيدۇ، پۇرۇئات پىقھىيە مەسىلىدە كۆرۈلىدۇ، پىقھىي مەسىلىلەردە. بۇنداق مەسىلە كەلگەندە، بىز ياشاۋاتقان شۇ دەۋرنى ئەڭ ياخشى چۈشەنگەن، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى ئەڭ مۇكەممەل چۈشەنگەن، شۇنىڭ بىلەن ئەڭ تەقۋادار ئالىم كىم بولسا، خوش. بۇنىڭ تۇتۇپ ماڭغان يولى ئەھلى سۈننە ۋە جامائەنىڭ يولىغا ئۇيغۇن كېلىدىغان، بۇلاردىن ئالىمىز. خوش. مانا نىجاتلىق بۇنىڭدا. ئېتىقادىي مەسىلىلەر ئەينى ۋاقىتتا ھەل بولۇپ بولاقلىق. پىقھىي مەسىلىلەرنىڭ مۇتلەق كۆپ قىسمى سەلەپنىڭ دەۋرىدە ھەل بولۇپ بولاقلىق. سەلەپ سالىھىننىڭ دەۋرىدە ھەل بولۇپ بولغان ئېتىقادىي، مۇئامىلىگە ئالاقىدار، ئەخلاق بۇ مەسىلىلەردە شۇ بويىچە كېتىۋېرىمىز. كۈندىلىك ھاياتقا ئالاقىدار پىقھىي مەسىلىلەردە بىز ياشاۋاتقان دەۋردە دەۋرنىڭ ئۆزگىرىشىگە قارىتا نۇرغۇن يېڭى مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىدۇ. خوش. بۇ مەسىلىلەرنى بىر تەرەپ قىلىش كەلگەندە، بىز ياشاۋاتقان شۇ دەۋردىكى ئۆلىمانىڭ ئىچىدىن ئىلمى ئەڭ مۇكەممەل، زاماننى چۈشەنگەن، خوش. ئۇسلۇب جەھەتتىن سەلەپنىڭ يولىدا مېڭىۋاتقان، خوش. سەلەپ سالىھ كېتىۋاتقان مانداق ئالىملارنىڭكى پىكرىدىن پايدىلانساق، مانا بۇ مەسىلىنى ناھايىتى توغرا بىر شەكىلدە ھەل قىلغان بولىمىز، نىجاتلىققا ئېرىشىپ قالىمىز. خوش. ئەمما بۇنىڭدىن چەتنىسەك، ئۇ ۋاقىتتا بىزنىڭ ئاقىۋىتىمىزنىڭ قانداق بولىدىغانلىقىنى تەسەۋۋۇر قىلىپ باقساق بولىدۇ. توغرا. ئەمدى بۇ قېرىندىشىمىز ئېنىڭ ھەققىدە توختالغان تۈركىيەدىن چىققان دەۋەتچى، مەشھۇر دەۋەتچى مۇستافا ئاسلانئوغلى. بۇ كىشىنىڭكى قۇرئان ھەدىسنىڭ مەزمۇنىنى مۇشۇ زامانغا ئۇيغۇن شەكىلدە چۈشەندۈرۈش جەھەتتىن نۇرغۇن ئوتتۇرىغا قويغان يېڭىلىقلىرى، تۆھپىلىرى بار. خوش. بۇنىڭ ئىچىدىن سەلەپنىڭ پىكرىگە ئۇيغۇن قىسمىسىنى قوبۇل قىلىپ پايدىلىنىپ قالساق بولىدۇ. ئەمما سەلەپنىڭ دەۋرىدە ھەل بولۇپ بولغان مەسىلىلەرنى ئۆزىنىڭ ئەقلىي تەسەۋۋۇرىغا كۆرە، سەلەپ مۇنداق چۈشىنىپتىكەن، ئۇنداق مەن مۇنداق چۈشىنىمەن بۇنى. سەلەپ بىلمەپتىكەن، مانا مەن بىلىپ كەتتىم بۇنى مەن ئىزدىنىپ دېسەم، ئاخىرى سىزنىڭ پىكرىڭىز ئۆزىڭىزگە ھېساب. سىز ئاللا ئىسلاھ قىلسۇن دەپ قويۇپ، بىز سەلەپنىڭ يولىدا كېتىۋېرىمىز. خوش. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەسىھىتى ئارقىلىق پەيغەمبەرگە، سەلەپكە ئەگىشىشكە بۇرۇلدۇق بىز. خوش. ئۇ ئوغلى، بۇ ئوغلىغا ئەگىشىشكە بۇرۇلمىدۇق. خوش. مەسىلە بۇ. ئۇ يۇقىرىدا ئوتتۇرىغا قويۇلغان، سانالغان مەسىلىلەر سەلەپنىڭ دەۋرىدە ھەل بولۇپ بولغان مەسىلىلەر. سەلەپنىڭ دەۋرىدە ھەل بولۇپ بولغان مەسىلىلەرنى تامامەن ئۆزىنىڭ ئەقلىي تەسەۋۋۇرىغا كۆرە، يېڭى بىر سەلەپنىڭ پىكرىگە خىلاپ پىكىرنى ئوتتۇرىغا قويۇپ، باشقا مۇسۇلمانلارنى قايمۇقتۇرۇش ھېچ كىشىنىڭ ھەققى ئەمەس. سىزنىڭ كاللىڭىزغا ئانداق چۈشەنچە كىرىۋالغان بولسا، سىزنى ئاللا ھىدايەت قىلسۇن. بۇ دىن ئەقلىڭىزنى توغرىلاپ ئېلىپ، ئەقىل بويىچە ماڭىۋاتقان دىن ئەمەس. ئەڭ مۇھىم مەسىلە بۇ. بۇلارنىڭ كېتىپ قېلىش، مەيلى مۆتەزىلىلەر بولسۇن، مەيلى بۇلار بولسۇن، بۇنىڭ كېتىپ قالغان تەرىپى ئەقلىنى شەرىئەتنىڭ ئۈستىگە ھاكىم قىلغانلىق. ھە، سىلىگە ئەۋەتكەن فىلىمدىن بار، ئەقىل بىلەن نەس، شەرىئەت ئىككىسى دوقۇرۇشۇپ قاپ قالسا، قايسىنى ئالىمىز دېگەندە فىلىملەردە بارغۇ، ئەقىلنى ئالدىغا ئالىمىز. بۇنىڭ ئەڭ كېتىپ قالغان چوڭ خاتالىقى بۇ. سىزنىڭ ئەقلىڭىز، سىز ئاجىز بىر ئىنسان بولغاندەك، ئاجىز بىر نەرسە ئۇ. توغرا. ئەقلىڭىز. شەرىئەتچۇ؟ ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرى تەرىپىدىن كەلگەن بىر مەلۇمات. خوش. سىز ھەر قانچە مۇكەممەللىشىپ كېتىڭ، بۇ سىزنىڭ قىسقا ئەقلىڭىز. ئۇ ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭكى مەلۇماتىنىڭ ئالدىدا ھېچ نەرسە ئەمەس ئۇ. مەن ئەقلىمنى شەرىئەتنىڭ ئۈستىدە قويىمەن دېگەننىڭ ئۆزى مەن ئازادلىققا قەدەم باستىم دېگەن بولىدۇ ئەمدى ئۇ. بۇ ھەقتە خۇلەپائى راشىدىن بىرىنىڭ سۆزى بار. ئەگەر دىنىي مەسىلىنى ئەقلىگە توغرىلاپ ئىش قىلىۋاتقان ئىش بولسا، مەن پۇتۇمغا قىلىۋاتقان مەسىنى پۇتۇمنىڭ دۈمبىسىگە ئەمەس، پۇتۇمنىڭ ئالىقىنىغا مەس قىلاتتىم دەپ. پەيغەمبەر پۇتنىڭ ئالىقىنىغا، پۇتنىڭ دۈمبىسىگە مەس قىلىشنى ئۆگەتكەچكە، شۇڭا پۇتنىڭ دۈمبىسىگە مەس قىلىمىز دەيدۇ. ساھابىنىڭ ئۆگەتكىنى بۇ. ئەمدى ئەقىل بويىچە قارىغاندا زاتەن ئۇ يەرگە دەسسەپ ماڭىدىغان پۇتنىڭ دۈمبىسى بولمىغاندىكەن، ئەسلى شۇ ئالىقىنىغا پۇتنىڭ ئىزلىقى مەس قىلىشى لازىم. ئەمما دىنىي مەسىلىلەر سىزنىڭ ئەقلىڭىز بىلەن ماڭمايدۇ دېمەكچى. خوش. پەيغەمبەر ئۆگەتكەن بويىچە ماڭىسىز. ئەقلىڭىزگە ئەگىشىپ ئەمەس، پەيغەمبەرگە ئەگىشىسىز دېگەن بولىدۇ. شەيتانغا، نەپسىي خاھىشقا ئەگەشكەنلىك قانداق ئازغۇن بولغان بولسا، شەرىئەتنى نەسنى قويۇپ قويۇپ، ئەقىلگە ئەگەشكەن ئانداق ئازغۇن بولىدۇ. سىز ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئەگىشىسىز. سىز ئەقلىڭىزگە ئەگەشسىڭىز، ئاللا، ئاللا پەيغەمبەرگە ئەگىشىپ يەردە ئەقىلگە ئەگەشكەن بولىسىز. ئەقلىڭىزنى ئاللاغا شېرىك كەلتۈرگەن بولىسىز-دە. بەزى يەرگە ئاللا، بەزى ئەقلىڭىزگە ئەگەشسىڭىز. تامامەن ئازغۇنلۇق بۇ. شۇڭا بۇ مەسىلىلەردە سىزنىڭ ئەقلىڭىز قوبۇل قىلسۇن، قىلمىسۇن، ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ تەلىماتى نېمە دەپ كەلگەن بولسا، شۇ بويىچە مېڭىشقا مۇكەللەپسىز. مۇكەممەل مۇسۇلمان بولۇش ئۈچۈن. ئۇ ھەممە ئىش سىزنىڭ ئەقلىڭىزدىن ئۆتۈۋاتقان دەرىجىدە ئەمەس. چۈنكى ئەقلىڭىز ئاجىز، چەكلىك. بەزى نەرسىنىڭ ئويلاپ تېگىگە يېتەلەيدۇ ئەقلىڭىز. نۇرغۇن نەرسىنىڭ تېگىگە يېتەلمەيدۇ، ئەقلىڭىز بىلىشتىن ئاجىز كەپ قالىدۇ. مەسىلەن، ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى ئەڭ مۇھىم ئورگاننىڭ بىرسى كۆز. خوش. كۆزنىڭ رولى ناھايىتى چوڭ. كۆز مەلۇم بىر ھەجىمدىكى، مەلۇم بىر ئارىلىقتىكى نەرسىنى كۆرەلەيدۇ. ئۆزى كۆرۈۋاتقان كۆز ئەسلىدە. خوش. ئۇنىڭ مەلۇم شەرتى بار-دە. كۆرىدىغان نەرسە پەۋقۇلئاددە كىچىك بولمىغان، پەۋقۇلئاددە ئۇزاقتا بولمىغان شەرت ئاستىدا كۆرەلەيدۇ. ئۇنىڭدىن سىرتقا كۆرەلمەيدىكى. سىزنىڭ كۆزىڭىزگە كۆرەلمىگەن ئۇ نەرسە يوق دېيىش لازىممۇ؟ ئەمەلىيەتتە بار نەرسە. ئەمما ئۇنى كۆرۈشتىن كۆزىڭىز ئاجىز كېلىدۇ. شۇنىڭغا ئوخشاش، ئەقلىي نەرسىنىڭ ئىچىدىمۇ سىزنىڭ ئەقلىڭىز مەلۇم دائىرىلىك نەرسىنى چۈشىنەلەيدۇ، قوبۇل قىلالايدۇ. ئۇنىڭ سىرتىنى ئەقلىڭىز قوبۇل قىلالمايدۇ-دە. مېنىڭ ئەقلىمدىن ئۆتمىگەندە قويۇپ قويىمەن دېگەندىن كېيىن، سىزنىڭ ئەقلىڭىز يەتمىگەن نەرسىنى ھەممىنى ئىنكار قىلماقچىمۇ؟ مەسىلە بۇ. بۇنىڭغا كەلگەندە بىز سەلەپنى ئۇستاز قىلىپ ماڭىمىز. سەلەپلەردىن باشقىنىڭ پىكرىنىڭ، كىتابۇللا، سۈننەت رەسۇلنىڭ روھىغا، سەلەپ سالىھنىڭ چۈشەنچىسىگە ئۇيغۇن كەلگەن قىسمىسىنى قوبۇل قىلىمىز. ئۇيغۇن كەلمەي قالغان قىسمى شۇ شەخسنىڭ ئۆزىگە ئالاقىدار ئۆزىنىڭكى قېلىپ قېلىۋېرىدۇ. مەسىلەن، مۇستافا ئىسلامئوغلۇنىڭكى نۇرغۇن، مەن بۇ سوئال كەلگەندىن كېيىن مەن نۇرغۇن فىلىملىرىنى توردا تەقىب قىلىپ باقتىم. مەسىلەن، مۇشۇنداق مەسىلىلەرگە كۆپىنچە پىكىر بەرگەن ۋاقتىدا قانداق قىلىدۇ دېسە، يەنى قۇرئانى كەرىم ئەگەردە بۇ قەدەر مۇھىم، مەسىلەن، ئاخىر زاماندا ھېلىقى مەھدىينىڭ كېلىشىدىن ئىبارەت، مەسىلەن، بۇنداق نۇرغۇن ئىشلارنىڭ بولۇپ كېتىشى، قىيامەتنىڭ ئالامەتلىرى. مۇشۇنچىلىك مۇھىم ئىشنى، كىچىك ئىشلارنى تىلغا ئېلىقلىق، ئەگەردە بۇ راست بولىدىغان بولسا، چوقۇم قۇرئانى كەرىمدە تىلغا ئېلىنغان بولاتتى، دەپ ھېلىقى بۇ شەكىلدە پىكىر بېرىدۇ. ئەقلى يوق. بۇ ئەقلىي مەنتىقى يوق. بۇنى قوبۇل قىلالامدۇ سىزنىڭ ئەقلىڭىز دەپچۇ؟ ئەقلىڭىزنى قوبۇل قىلىپ بىزنىڭ ئىشىمىز يوق. مۆتەزىلە ئاينىدا ئېزىقلىق. بۇ مۆتەزىلەنىڭ ئېزىپ كېتىشىنىڭ سەۋەبى بۇ. يەنى بۇنىڭ بۇ خىلدىكى پىكىر ئەمدى. يەنە بىر مەسىلە، سەلەپ سالىھىنلارغا ئەدەپسىزلىك قىلىش، تىل تەگكۈزۈش، ئۇ سەلەپ سالىھنى مەنسىتمەيدىغان ھاۋادا گەپ قىلىشنىڭ ئۆزى، بۇنىڭ ئۆزى بىر ئازغۇنلۇق. توغرا. بۇنىڭ ئۆزى. ئۇ فىلىملىرىنى كۆردۈڭغۇ دەيمىز. بەزىسىنى كۆردۈم، تولۇق كۆرمىدىم، ئەمما بەزىسىنى كۆردۈم. ئۇ ئىمام ئەھمەد، ئىمام مالىكنى كىم ئۇ؟ سىز كىم ئۇ؟ ئىمام مالىك، ئىمام ئەھمەدتەك كاتتا ئالىملارنىڭ گويا بەزى توغرا چۈشىنەلمىگەن، زاماننىڭ تەقەززاسىغا ئېزىپ كەتكەن دېگۈدەك، بەزى يوشۇرغاندەك ھاۋا بېرىپ تۇرۇپ، ئۆزى ناھايىتى بىلەرمەن، ناھايىتى مەيدان ئوشتەك كۆرسىتىشكە ئۇرۇنۇقلۇق. مانا بۇنىڭ ئۆزى مەن دېگەن ئالاھىدە ئىدىم دېيىشنىڭ ئۆزى شەيتاننىڭ قىلمىشى ئەمدى بۇ. شەيتان دەسلەپتىكى مۇنازىرە شۇنىڭدىن باشلانغانلىق. مەن ئالاھىدە ئىدىم دەپ. ئۆزىنى ئالاھىدە پەۋقۇلئاددە چوڭ تۇتۇشنىڭ ئۆزى بۇ شەيتانغا خاس بىر قىلمىشتىن ئىبارەت. خوش. ھەر قانداق كىشى بۇنىڭغا دىققەت قىلىشى لازىم. بىز بۇنىڭلىق بىلەن ئۇ سەلەپ سالىھىنى ھېچقانداق بىر سەۋەنلىك يا خاتالىق سادىر بولمايدۇ دېمەكچى ئەمەس. خوش. ئۇنىڭ بەزى پىكىرلىرىگە نىسبەتەن ئۇ پەرقلىق قاراشلارنىڭ بولۇشى ئۇ ئايرىم مەسىلە. ئەمما ئانى مەنسىتمەسلىك، ئۆزەڭ بىلەن تەڭ ئورۇندا قويماي كەمسىتىشنىڭ ئۆزى ئۇچىغا چىققانلارنى ساپلىق ئەمدى بۇ. بۇنى ماڭا ئىشىنىڭ، مېنىڭ گېپىمنى قوبۇل قىلىڭ، ئانى تىڭشىماڭ دېيىشنىڭ ئۆزى. بۇ مەن ھىدايەتكە باشلايمەن سىزنى، سەلەپلەر ئازدۇرۇپتىكەن دېگەنگە ئەكېلىشنىڭ ئۆزى. بۇنىڭ ئۆزى بىر ئازغۇنلۇق. دىننى چۈشىنىشتە سەلەپ نىسبەت چۈشىنىپ كەتتىڭىزمۇ؟ سىز قايسى ئەسىردە ياشاۋاتىسىز، نېمە يەپ، نېمە ئىش قىلىپ؟ ئۇلار نېمە ئىش قىلغانتى؟ ما مەسىلىگە ھامان ئىنساپلىق بولۇش لازىم. شۇڭا قېرىنداشلارنىڭ يەنە بىر مۇھىم مەسىلە، مۇشۇلارنىڭ پىكرىدىن پايدىلىقىدىن پايدىلىنىپ، ئاڭقاينى تاشلىۋاتساق بولمامدۇ دېگەن گېپى. بۇ مەلۇم بىر سەۋىيەگە كەلگەن ئەھلى ئىلىملەرگە نىسبەتەن شۇنداق دېيىشكە بولىدىغان گەپ. ئەھلى ئىلىمگە. ئۇنىڭ گېپىنىڭ، مەسىلەن، پايدىلىق قىسمىدىن پايدىلىنىپ قېلىپ، كېرەكسىز قىسمىنى شاللىۋېتالايدىغان سەۋىيەدىكى كىشىلەرگە نىسبەتەن بۇ گەپ دېيىلسە بولىدۇ. بىزنىڭ خەلقىمىزگە ئوخشاش دىنىي جەھەتتىن ھېچقانداق تەربىيەلىنىش پۇرسىتىگە ئېرىشەلمىگەن مۇنداق خەلققە نىسبەتەن بۇنى تارقىتىشنىڭ ئۆزى توغرا ئەمەس. بىز دىنىي ئېتىقاد چۈشەنچىسىنى سەلەپ سالىھنىڭ چۈشەنچىسى بويىچە ساقلاپ قېلىشقا تىرىشىمىز. نىجاتلىق بۇنىڭدا. ئىككىنچى بىر مەسىلە، بىزنىڭ چەت ئەلگە چىققاننىڭ جەريانىدا نۇرغۇنلىغان جامائەت، نۇرغۇنلىغان ئېقىم، نۇرغۇن ساھەنى كۆرسىتىپ باقتۇق. نۇرغۇن دۆلەت گەپ. ئېتىقاد جەھەتتىن بەزى بىر خۇراپىي بىدئەت كۆز قارىشى كىرىپ قالغان بولسىمۇ، تەسەۋۋۇپ دەپ ئاتالغان بەزى ئېقىملارنىڭ سەۋەبى بىلەن. ئەمما ئېتىقادىي ساھەدە ئەڭ ساغلام، ئەڭ توغرا ئېتىقاد ياشاۋاتقان مۇسۇلمانلار بىزنىڭ ۋەتەننىڭ مۇسۇلمانلىرى ئىكەنلىكىنى ئىسپاتلاۋاتىمىز. خوش. مەيلى پاكىستان بولسۇن، تۈركىيە بولسۇن، باشقا نۇرغۇن پىرقىلەر بار. بىزنىڭ خەلقىمىز مۇشۇ ۋاقىتقا قەدەر ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى، سەلەف سالىھنىڭ مەنھىجى، فۇرۇئات پىقھىدا ھەنەپىي مەزھەپ بويىچە بىر ئوبدان كېلىگلىك ناھايىتى ساغلام بىر يولنىڭ ئۈستىدە. ئەمدى مۇشۇ يولنى داۋاملاشتۇرۇش ئارقىلىق خەلقنىڭ بىرلىك، باراۋەرلىك، ئىناق، ئىتتىپاقلىقىنى ساقلاپ قېلىش، ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنپەئەتى ئۈچۈن كۆزلەيدىغان بۇنى خىزمەت قىلماق ئۈچۈن يەردىكى پەرزى ئۇ. بۇنىڭ پىكرىنى پەيدا قىلىپ ئەكېلىپ، مۇسۇلمانلارنىڭ ما بىرلىكىنى بۇزۇشنىڭ ئۆزى ئېغىر جىنايەت بۇ. ئەينى ۋاقىتتا دىنغا قىلىنغان ئىسيان بولۇپ قالماستىن، مىللەتكە قىلىنغان خىيانەتتىن ئىبارەت. سىز بۇ خەلقنى نەچچىگە بۆلۈپ، پارچىلاپ، قايمۇقتۇرۇپ قانداق قىلماقچى؟ شۇ بۇ مەسىلىگە نىسبەتەن ھەر قانداق بىر قېرىندىشىمىز بەلكىم ياخشى نىيەتتە خەلقىمىزگە دىننى يەتكۈزىمىز، خىزمەت قىلىمىز دەپ قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. مۇشۇ خىل ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىغا خىلاپ، سەلەف سالىھىننىڭ پىرىنسىپ مەنھەجىگە خىلاپ بولغان ھەر قانداق ئېقىم، ھەر قانداق پىكىرنى، ھەر قانداق شەكىلدە ۋەتەنگە سۆرەپ ئەكىرىش، بۇنى تارقىتىش جىنايەت بۇ. ئاللادىن قورقۇش لازىم. ئۇنىڭ ئورنىغا مۇشۇ ۋاقىتقا قەدەر داۋاملىشىپ كەلگەن ئەڭ توغرا، مۇكەممەل ئۇسلۇب بويىچە دەۋەت ئېلىپ بېرىڭ. خوش. نېمە زۆرۈرىيىتى باركى؟ سىزنىڭ ئۇ ئوغلىڭىز، بۇ ئوغلىڭىزنىڭ دەۋىتىنى ئاڭلىمايمۇ خەلقىمىز 1000 يىلدىن ئارتۇق زامان ئەڭ توغرا ئېتىقادقا ياشاپ كەلدىغۇ. خوش. بۇنىڭ نېمە ئېھتىياجى بار؟ بىزنىڭ ۋەتەننىڭ ئۆزىدە بار ئالىم، مەسىلەن، ئابدۇقادىر داموللام، ئۇنىڭ شاگىرتلىرىنى قۇردۇق. ئەڭ توغرا، ئەڭ مۇكەممەل بىر ئۇسلۇب ئوڭلىشىپ كەلدى. دەۋەت دەرسلىك جەريانىدا. قىسمەن پروگراممىنى يېڭىلىسا بولاۋېرىدۇ. ئەمما شۇ مەنھەج، شۇ ئېتىقاد بويىچە داۋاملىشىش لازىم بۇنى. ئەمما ئۇنىڭغا خىلاپ باشقا نەرسىنى سۆرەپ ئەكىرىش ئارقىلىق مۇسۇلمانلارنىڭ بىرلىك باراۋەرلىكىنى بۆلەش، مۇسۇلمانلارنى بىر-بىرىگە قارىمۇ قارشى سەپ قويۇپ، ھالاك بولۇش ئالدىدا تۇرۇۋاتقان مۇسۇلمانلارنى ئەسلى ئۆزىنى قۇتۇلدۇرۇشتىن ئىبارەت ما شەرەپلىك يولغا ماڭىۋاتقان يا بۇنىڭغا يېتەكلەيدىغاننىڭ ئورنىغا بۇ ئىچكى ماجىراغا باشلاپ قويۇشنىڭ ئۆزى ھېچقانداق ۋىجدان ئىگىسى چىدىمايدىغان بىر ئېچىنىشلىق ئەھۋال ئەمدى بۇ. سىز ئەگەر كىچىككىنە ئۆز خەلقىڭىز كۆيۈنۈۋاتقان ئىنسانىي ھېسداشلىق روھى، ۋىجدان ۋە ئىسلامغا خىزمەت قىلىۋاتقان روھ بولۇپ قاپ قالسا، بۇنى قەتئىي توختىتىش لازىم. خوش. قەتئىي. شۇ ما مەسىلىگە كەلگەندە، ھەر قايسى قېرىندىشىمىز ئاڭلىق قاراش لازىم. بىزگە ئۇستاز پالانىنىڭ پۇستانىنىڭ ئوغلى ئەمەس، ساھابىلار، تابىئىنلار شۇ. سەلەف سالىھىنلار. بىز شۇ يولغا كېتىۋېرىمىز. بۇ خىلدىكى مەسىلىلەرنى شۇ دەۋردە ھەل بولۇپ بولغان، شۇ بويىچە كېتىۋېرىمىز. خوش. ئەگەر ئاللا بىزنى، سەن نېمىشقا ما مەسىلىدە قوبۇل قىلىپ قالدىڭ؟ ئاللانى بىز دېيەلەيمىز، ئى ئاللا، بىز شۇ ۋاقىتتا دىننى ئەڭ توغرا چۈشەنگەننى سەلەف سالىھ دەپ ئېتىقاد قىلدۇق. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن كېيىن ساھابىلار، تابىئىنلار، تەبىئىي تابىئىنلار ئەگىشىپ مېڭىڭ دەپتىكەن. پەيغەمبىرىمىزنىڭ ئاش ۋەسىيىتى بويىچە ئاشۇلارغا ئەگىشىپ ماڭغانتۇق دېيەلەيمىز. خوش. ئەگەر ئاللا بىزنى، ئى ئەبلەخ، سەن ئا ساھابىنىڭ تابىئىن يولىنى قويۇپ قاپ، پالانىنىڭ يولىدا نېمىشقا ماڭدىڭ بۇنى؟ كىم مېڭىڭ دېگەن بۇنىڭ دېسە، نېمە دەيمىز؟ مەسىلە بۇ. شۇڭا بۇ مەسىلىدە بىز كىم بولۇشىدىن قەتئىينەزەر، سەلەف سالىھىننىڭ ئېتىقادىغا خىلاپ، بىزنىڭ ۋەتەندىكى ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ بىرلىك باراۋەرلىكىنى ساقلاشقا زىيانلىق ھەر قانداق ئېقىمنى، ھەر قانداق شەكىلدە تارقىتىش قەتئىي بولمايدۇ. بۇ مەسىلە ھەققىدە ھەممە قېرىنداشلار ئاڭلىق قاراش لازىم. ھەممەيلەننى ئاللا ھىدايەت قىلسۇن. ئەمدى بىر ئىنساننىڭ چىقىپ، ئاي، سەلەف سالىھ بىلمىگەن نەرسە، بىر نەچچە مەسىلىنى بىلمەپتىكەن، مانا مەن بىلىپ كەتتىم دېسە، ئاشۇ سەلەف سالىھنىڭ ئومۇز مىڭلىغان كاتتا ئالىملىرىدا بىرلىككە كۆز قاراش. يا، بىر خىل بۇنى قويۇپ قېتىپ، ما بىر ئاخۇنۇمنىڭكى ھالال ھارام تامامەن ئېلىشىپ كەتكەن، مانا ياشاۋاتقان بىر ئادەمنىڭ گېپىنى دەپ، مەن مانىڭدا ماڭاتنى ئانى تاشلاپ قويۇشنىڭ ئۆزى نورمال بىر ئەقلىي مەنتىققە ئۇيغۇن ئەمەس-دە. سەن بۇ ئىسلامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياشىغاندىن 1000 يىللاپ كېيىن دۇنياغا كەلگەن، ئەڭ مۇرەككەپ پاسات قاپلىغان بىر دەۋر ياشاۋاتقان بىر ئادەم بىر نەچچە ئېتىقادىي مەسىلە كۆتۈرۈپ چىقىپ، ما مەسىلىدە مەن مۇنداق ئېتىقاد قىلىمەن، مېنىڭ كەينىمدىن مېڭىڭ، ئىمام ئەھمەد، ئىمام مالىك، ئىمام ئەھمەد قويۇپ قالدى، تاشلىۋېتىڭ، ئىزى كېسىپتىكەن دېسە، ئانى قويۇپ قاپ، مانىڭ كەينىدىن ماڭاتتىم دېيىشنىڭ ئۆزى بۇنىڭدىن ئارتۇق بىر ئازغۇنلۇق بولمايدۇ-دە. توغرا. بۇ مەسىلىگە نىسبەتەن ئاڭلىق قاراش لازىم. ھەقىقەتەن ئەمدى بىز بۇ مەسىلىنى مۇشۇ يەردە كۈچ چىقىرىۋاتقان، تەرجىمە قىلىش بولسۇن، قىلىۋاتقان قېرىنداشلىرىمىزنى ھەرگىز ئۇلار يامان نىيەتتە قىلدى دەپ قىلمايمىز. ئەلۋەتتە، ئۇلار شۇ ئاللا ئۈچۈن بىرەر ئىش قىلايلى دەپ، شۇ ئۆزىنىڭ قىزغىنلىقى، دەرسلىرىنى ئاڭلاپ تەسىرلەنگەندىن كېيىن قىلىۋاتقان ئەمدى ھەرىكەتلەر دەپ قارايمىز، ئەلۋەتتە. لېكىن ئەمدى ئاللاھقا فلا نزكي على الله أحدا، ھېچكىمنى ئاللاھنىڭ ئالدىدا ئىسلاھ. شۇڭا بەزى ھەقىقەتەن ئىنساننىڭكى ئەمدى نورمال ئەمدى تارىختىن بۇيان، مەسىلەن، بۇخارىي، مۇسلىمدەك چوڭ ھەدىس مۇھەددىسلەرنى، مەسىلەن، مائەلەسەف، مەسىلەن، شۇ كىتابلارغىمۇ بەزى خۇراپىي ھەدىسلەر كىرىپ كەتكەن دېگەندەك سۆزلەرنى ئوتتۇرىغا تاشلاپ قويۇش، بۇ ئىنساننىڭ نەزىرىدە چوڭ بىر ھېلىقى نېمىنى ھېلىقى شۈبھە بىلەن قارايدىغان ھەممە مەسىلىلەرگە ئاندا ھېس تۇيغۇ بېرىپ قويىدۇ-دە. مۇشۇ خىل ئاڭلىق ئادەملەر بۇنى تارىختىن بېرى ئەھلى زەيغ، ئازغۇن، گۇمراھ پىرقە دەپ ئاتىلىپ كەلگەن پىرقىلەر دەپ كەلگەن گەپلا بۇ. ئەنە بۇلار ئۆزى يېڭىدىن تېپىپ چىققان گەپ ئەمەس. ئاشۇ ئازغۇن پىرقىنىڭ پىكرىنى قوبۇل قىلىپ قىلىندۇق. توغرا زادى. ئاش ئازغۇن پىرقىنىڭ پىكرى كۆزگە چايلىق كۆرۈنۈپ قېلىقلىق. تەبىئەت شۇنىڭغا ماس كەپ قېلىقلىق-دە. خوش، مەسىلە بۇ. دېمەك، يەنە يۇقىرىدىكى مەسىلىلەرنىڭ ھەممىسى ئەمدى ئايرىم-ئايرىم يۇغۇشتۇرۇۋېتىش لازىم. يۇغۇشتۇرۇۋېتىش مەسىلىسى. يۇغۇشتۇرۇۋېتىپ، ھەممىسىگە شۇ شەكىلدە. ئەسلىدىكى مەنھەجگە قايتىش لازىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا، ئۇستازىمىز دېگەندەك، قېرىنداشلار، ئەگەردە بەك دىن ئۈچۈن خىزمەت قىلغىمىز كېلىپ كەتسە، تولا توغرا مۇشۇ خىزمەت ساھەسىدە قىلىۋاتقان قېرىنداشلارنىڭ كۆپىنچىسى زىيالىي قېرىنداشلىرىمىز جىق، ئەمدى مەن بىر قانچىسىنى تونۇيمەن. ناھايىتى دىنغا قىزغىنلىقى بار، تەقۋا، تا ۋەتەندىن تارتىپ نۇرغۇن ھىدايەت دەپ ياخشى ئىشلارنى قىلىۋاتقان قېرىنداشلار. بىر بولسۇن مۇشۇ دىنىم ئۈچۈن خىزمەت قىلسام دەۋاتقان قېرىنداشلار ئەمدى دېگەندەك، ئۇستازىمىز دېگەندەك، بىزنىڭ ۋەتەنگە ھەرگىز چەت ئەلدىكى مۇئەييەن بىر تونۇلغان بىر شەخسنىڭكى پۈتۈن پىكىرلىرىنى شۇ يۇمىلاقلام خۇددى بىر تەخسىگە سۇنغان پېتى سۇنۇشقا قەتئىي بولمايدۇ دەپ قارايمەن مەنمۇ. چۈنكى ئۇنىڭكى بىزنىڭ ۋەتەندە تارىختىن بۇيان نۇرغۇن ئالىملىرىمىز يېتىشىپ چىققانلىق، ناھايىتى ساپ كېلىشلىك بەزەن پىكىرلەرنى چىقىرىۋەتكەن تەقدىردە، شۇڭا ئەڭ ساغلام دەپ قارىغان، مەسىلەن، ئابدۇۋەلى قارىمنىڭ دەرسلىرىنى بولسا تارقىتىش توغرا كەلسە، شۇنى تارقاتسۇن، مەسىلەن. ھە، بولىدۇ. ھېچبىر، مەسىلەن، ئۆزىمىزنىڭكى ھەر قانداق مىللىتىمىز تەرجىمە قىلىشمۇ كەتمەيدۇ، توغرا چۈشىنەلەيدۇ. ھەر خىل گۈزەل ئۇسلۇب بىلەن تارقىتالايمىز، مەسىلەن، دىن ئۈچۈن خىزمەت قىلىش توغرا كەلسە، پۈتۈن ھەممىسىگە زادى شۇ سەلەفلىرىمىز بويىچە ھۆكۈم چىقىرىدىغان ئالىملىرىمىزدىن بىرسى. ئاللا رەھمەت قىلسۇن شۇ ئالىمىمىزغىمۇ. دېمەك، قېرىنداشلار، مۇشۇ شەكىلدە چۈشەنسەك، بۇ مەسىلىنى ناھايىتى گۈزەل ئوچۇقلاپ بەردى. رەھمەت سىلىگە بۇ قېتىمقى پروگراممىمىزغا كەلگەنلىكى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. ھەقنى تونۇش، ھەق ئۈستىدە مۇستەھكەم تۇرۇشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەننى ئاللا دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشتۈرسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، شۇنىڭ بىلەن بۇ قېتىمقى يېڭى بىر قېتىملىق سوئال-جاۋاب پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، كېلەر قېتىمقى يېڭى پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء